سینٹر ہے۔ ویسے آواز نہیں آ رہی ہے۔ ڈڈیال کی جو، جی، اب آواز آ رہی ہے؟ کلیئر ہو گئی ہے، پہلے نہیں آ رہی تھی۔ صحیح ہے۔ اچھا، چوہدری صاحب، سب سے پہلے اپنی ذاتی زندگی کے بارے میں بتائیے کہ آپ کی پیدائش کہاں پر ہوئی اور بیک گراؤنڈ اپنا کیا ہے؟ سر، مختصر جہا ایک سوال ہے۔ سب تو پہلے تے میں تساں نا شکریہ ادا کرنا ہاں کہ تساں لائیو آن ایئر مکی اس نازک وقت وچ ڈڈیال نے لوکاں نال مخاطب ہون نا موقع میسر کیتا۔ سو نائس آف یو۔ بیک گراؤنڈ سر مختصر جئی ہے، جس طرح کہ عام اساں نے ڈڈیال نے لوکاں نی ہے، I was born in Dadyal itself جی، چھوٹی جئی ڈھوک ہے، حویلی چودھریاں۔ میں 16 سال دی عمر وچ انگلینڈ چلا آیا ہاں۔ تے باقی نی ساری زندگی کہہ لو تقریباً 40 سال رہن تو بعد واپس پاکستان گیا۔ تے اتھے پھر سنس دین پاکستان، 2004 تو بعد میں پاکستان ہی رہ رہیا۔ جی صاحب، آغاز کرنے آں اپنی ارلی لائف توں۔ اے دسو کہ تساں نی ارلی لائف جیڑی ہے برطانیہ وچ گزری، جوانی جیڑی ہے اتھا گزری، ڈڈیال نال کس طرح لنک رہیا ہے، کس طرح لنک جیڑا ہے اس توں ٹوٹن نہیں دتا اور لنک قائم رہیا، اس نے بارے ذرا دسو۔ سر، خوبصورت سوال ہے کہ 16 سال نی عمر وچ میں اتھے آیا ہاں، تو واقعی 16 سال نی عمر کوئی اتنی میچور تے نہیں ہونی ہے، لیکن اتنی کچی بھی نہیں ہے، کیونکہ وابستگیاں اتھے پیدا ہوئی جانیاں 16 سال تک۔ تے اتھے 40 سال جڑے گزارے، کوئی ایک لمحہ بھی نہیں سی کہ جڑا ڈڈیال نی یاد توں غافل ہویا ہویا۔ لیکن زیادہ لنک اس وقت شروع ہوئے جلے 2082 وچ غالباً میں والد صاحب کی ریکویسٹ کیتی کہ وہ پاکستان چلے جان۔ وہ شروع تو 1952 تو جڑے نا وہ اتھے انگلینڈ وچ سیٹل سن۔ تے ماڑی ریکویسٹ تے 2082 وچ وہ پھر مستقل بنیاداں تے پاکستان چلے گئے۔ انہاں نا سیٹل اتھا ہونا ہی اصل وجہ بنی ہے میری اتھے آن جان دی۔ تے اسے وجہ نال پھر چونکہ میں انہاں نا واحد سہارا ساں، میرے بھین بھائی تے ہے نہیں سن، میں فیل کیتا ہے کہ انہاں کی ماڑی ضرورت ہے اتھا زیادہ ہے، تے میں اتھا زیادہ سو زیادہ ٹائم دینا شروع کیتا۔ تے اینڈ تے پھر اے ایک مستقل بنیاداں تے اتھا رہن دی وجہ بنی ہے۔ جی صاحب، اے تو ہوئی گیا تساں نی ارلی لائف۔ اے دسو کہ جس وقت تساں اپنے ارلی لائف پر جس وقت نظر مارنے ہو اور سوچ و وچار کرنے ہو، سوچنے ہو، اس وقت دا جڑا ڈڈیال سی، جس وقت تساں نی جوانی سی، جس وقت تساں ایک نوجوان ینگ مین نی حیثیت نال برطانیہ آئے ہو، اس وقت جڑا سی ڈڈیال کس قسم نا سی؟ کیا تساں اساں کی دسی سکنے ہو اوور ویو؟ وحید صاحب، بڑیاں سہانیاں یاداں ہیاں اور بڑا خوبصورت ڈڈیال سی۔ میں اپنی جڑی بیسک ایجوکیشن ہے مڈل تک ڈڈیال، پرانی ڈڈیال وچ پڑھی ہے۔ اور بڑا جنہاں لوکاں نے تکیا انہاں کی تے پتہ ہے، ایک خوبصورت ترین میں کہنا وہ شہر سی۔ ایک گلی، ایک ہی تقریباً جڑا نا جی اوپر سوں لے کے نیچے تک ایک ہی گلی سی۔ بڑی گنجان جیاں دکاناں ہونیاں سن، بڑا رش ہونا سی اور بڑے مخلص لوگ اور بڑے پیارے لوگ ہونے سن، بڑیاں یاداں وابستہ ہیاں اور ایک خوبصورت شہر سی اساں نا ڈڈیال۔ اچھا، چوہدری صاحب، اے دسو کہ یاداں وی ہن، سارا کچھ ہے، خوبصورتی وی سی اس نے وچ، لوک وی مخلص ہوئے سن۔ تساں ڈڈیال وچ فری ڈائلسس سینٹر نا ایک خواب تکیا یا تساں نے ایک مطلب ہے ذہن وچ خیال آیا، اس آئیڈیا، اس خیال نے پچھے کیا سوچ کارفرما سی؟ بیئر ان مائنڈ کہ اللہ تعالیٰ نے تساں کی بے پناہ دولت نال نوازیا اور تساں نا خاندان، تساں نا فیملی، سارا کچھ ہے۔ اور اللہ تعالیٰ انہاں کی اور مزید جڑا ہے برکتاں اور خیراں دا ہے۔ لیکن ایہہ جیہڑا ڈائلسس سینٹر ہے، اس نا خیال کس طرح آیا؟ وحید صاحب، ایہہ ڈائلسس سینٹر، انفیکٹ، جیہڑا کریڈٹ دینا نا جی، ایہہ مرحوم چوہدری نذیر عالم صاحب ہوراں شروع کیتا سی۔ او خود جیہڑے نا اس مرض نے مریض سن، او گردیاں نے ڈائلسس وغیرہ کرانے سن، تے انہاں اتھے کوئی دو مشیناں نصب کر کے نا تے ایہہ سینٹر شروع کیتا سی۔ تے مختصر ادوار وچ اس نے تے کوئی جیہڑا اتھے اپ ڈاؤن اچھنے رہے۔ تے ہن جس وقت ماڑی توجہ نا مرکز ایہہ بنیا کہ ایہہ بہت سارا رن ڈاؤن ہوئی گیا سی۔ تے اس وقت اے سی صاحب سن اپنے چوہدری ایوب صاحب، او کچھ میٹنگاں وغیرہ کر رہے سن اس کی ریوائیو کرن واسطے۔ تے اس دوران فیر ماڑا وی انہاں نال رابطہ ہویا۔ تے اس وقت چونکہ میں ڈائلسس سینٹر وچ وزٹ ریگولرلی کرنا ہونا ساں، چوہدری اختر صاحب، اللہ تعالیٰ انہاں کی خوش رکھے، او رن کر رہے ہونے سن۔ تے میں انہاں کول آنا جانا وی رہنا ساں۔ تے ڈائلسس سینٹر وچ میں انٹرسٹ لینا چاہنا ساں، جیہڑی اس نی حالت زار ہے، لیکن انفارچونیٹلی، پریکٹیکلی میں اس نے کوئی رول نہ ساں پلے کر سکیا۔ فیر چوہدری ایوب صاحب، اے سی صاحب، انہاں مکی فیر آفر کیتی ہے کہ میں کمیٹی نا حصہ بنی جاں تے اس کی ریوائیو کراں۔ تے میں فیر انہاں کی ریکویسٹ کیتی ہے جی کہ میں چونکہ اس ماحول معاشرے چ وی نیا نیا آیا، میں اتھے ساری زندگی گزاری کے آیا، باقی کمیٹیاں نے جیہڑیاں کچھ ریکوائرمنٹ ہونی ہے، شاید میں انہاں نال نہ چل سکاں۔ تے اگر تساں سمجھنے ہو کہ میں کوئی رول پلے کر سکنا ہاں، تے ایہہ میرے حوالے ہی کر دیو، اک ٹرائل بیس اپر اک سال واسطے۔ میں اس نے وچ اگر کوئی بہتری لیا سکا ہاں تے فیر ٹھیک ہے، اس توں بعد ڈیسائیڈ کر لینا۔ تے چوہدری ایوب صاحب ہوراں کہیا جی ٹھیک ہے، اور چوہدری اختر صاحب ہوراں نی نہایت مہربانی، انہاں وی بڑی خندہ پیشانی نال میرے تے اعتماد کر کے میرے حوالے کر دتا۔ اک سال وچ فیر او جیہڑیاں چیزاں میں اس کی اپ گریڈ کیتیاں جی، تے اس توں بعد فیر انہاں نے خلوص اور پیار اور مہربانی کہ انہاں نے فیر مکی اس سینٹر توں علیحدہ نہیں ہون دتا۔ چوہدری صاحب، جس وقت ڈڈیال وچ ڈائلسس سینٹر بنایا گیا، اس وقت ڈڈیال ہسپتال جیہڑا سی، اس نا نقشہ جیہڑا سی، کس قسم نا سی؟ تساں جس طرح تساں وصول کیتا یا جس طرح تساں اس کی تکیا ارلی سٹیج اپر، اس نے چ کیا اس وقت کیا تبدیلی ہوئی ہے، اس نے بارے چ کوئی دسو۔ سر، ایہہ جیہڑا یونٹ ہے ڈائلسس سینٹر نا، ایہہ آلریڈی بنیا ہویا سی۔ تے ایہہ کیہڑی حالت وچ سی، کس طرح سی، ایہہ ذرا کرٹیسزم وچ آئی جانا، میں اس نے تے نہ اتنا زیادہ ہے جان لگا۔ اتنا ضرور کہساں کہ جس کسے وی اس کی رن کیتا اپنی وسعت نے مطابق، اس حالات نے مطابق اپنی پوری کوشش اور بہترین طریقے نال چلایا، کوشش کیتی۔ لیکن میں جس ویلے اس نے چ 2015، اکتوبر 2015 وچ ایہہ میرے ہینڈ اوور ہویا، تے اس نے وچ میں خود ذاتی طور تے جیہڑا فیل کرنا سی، بہت ساری تبدیلیاں نی ضرورت ہے۔ سب توں پہلے تے ہائیجینکلی اساں اس کی نیٹ ٹائیڈی کیتا ہے۔ تے اس توں بعد جیہڑیاں نے مشیناں، او توجہ طلب سن۔ اس وقت دو مشیناں سر چل رہیاں سن، جیہڑیاں کہ او وی جیہڑیاں توجہ طلب سن۔ اساں امیڈیٹلی جیہڑیاں مشیناں تبدیل کیتیاں، دو نئیاں مشیناں، او وی الحمدللہ جسلے تساں اک نیت گھنی کے اگے ودھو نا جی، تے اسباب جیہڑے نے او اللہ تعالیٰ مہیا کرنا، کسے بندے کی کریڈٹ نہیں جانا ہے۔ جسلے اساں کی مشین نی ضرورت پئی تو اتھے ڈڈیال وچ ہی دو مشیناں موجود سن۔ ناں گھننے مکی کوئی عذر نہیں ہے، ڈاکٹر ارشد صاحب، انہاں نے والد صاحب جیہڑے نے او ڈائلائسس نے مریض سن، تو انہاں واسطے انہاں رکھیاں ہوئیاں سن۔ انہاں کی میں اپروچ کیتا اور ماڑی بیک گراؤنڈ نا پتہ کہ پہلے وی او جاننے نے سن، پتہ کرنے سے بعد انہاں بڑی فراخ دلی دسی اور انہاں دوئے مشیناں اساں کی دئی چھوڑیاں۔ او دو مشیناں نئیاں اساں کی ملن نال اساں نی کافی ضرورت جیہڑی پوری ہونی سی۔ فیر سر اس نا جیہڑا آر او سسٹم ہونا، جیہڑا کہ پانی کی فلٹرائز کری کے مشیناں تک پہنچانا یا سارا سلسلہ، او وی تقریباً آبسولیٹ سی۔ او اساں فیر نواں سسٹم جیہڑا سارا او نئے سرے تو ایک نیا سسٹم اتھے لایا۔ اس نے نال بہتری اچھنی شروع ہوئی گئی۔ تے ایک اچھی شنید سی لوکاں کی مریضاں نی حد تک۔ تے فیر او جلے اگے اگے گل ودھنی گئی ہے جی کہ ہن سسٹم ذرا بہتر ہویا ہے یا اس نے زیادہ توجہ دے رہے ہیں، تے مریض وی دن بدن ودھنے شروع ہوئی پئے۔ چوہدری صاحب، کچھ کمنٹس شامل کرنے آں، بے شمار کمنٹس اچھنے پے، میں چاہنا آں پہ انہاں کمنٹس کی وی جڑا ہے موقع دتا جائے تاکہ تساں کی پتہ لگے کہ کن کن تکنا پیا تساں کی، بے شمار تساں کی چاہنے والے تکنے پے۔ شمس الدین صاحب، بہت شکریہ، وعلیکم السلام۔ اور علاقہ پونچھ نا، پونچھ ٹی وی، بہت شکریہ، تھینک یو۔ ساڑے بہت پیارے میرے انکل محمد عارف کیانی صاحب، سابق چیئرمین پاکستان کمیونٹی سینٹر ریڈنگ، تساں کی سلام دینے پے۔ ماڑا سلام عرض کرسو۔ تساں نے بہت پیارے دوست بھی اور ہر وقت تساں کی دعاواں یاد ہی رکھنے۔ اور بہت بڑے ڈونر بھی ہے ساڑے۔ بالکل۔ اس نے تو علاوہ، ماڑے اس پروگرام نے سرپرست ہے، تساں نے اگین دوست ہے، چوہدری ولایت حیدر صاحب، ماڑے چاچا تساں کی سلام دینے پے۔ اور وعلیکم۔ ساڑے بڑے بھرا اور ڈڈیال وچ کشمیر بلڈ بینک نے انچارج مسعود بلوچ صاحب تساں کی یاد کرنے پے اور سلام دینے پے۔ اور ماشاءاللہ، ماشاءاللہ۔ حاجی صاحب، بہت شکریہ، تساں ساڑی حوصلہ افزائی کرنے ہو۔ منور یاسین صاحب، بہت شکریہ تساں نا وی۔ حاجی ساڑے بڑے بھائی جی۔ حاجی صاحب، ماڑا سلام عرض کریا ہے تے جناب، تساں نی جیڑی اے اج کل اس وبا وچ جیڑی تساں دوڑ دھوپ کرنے ہو، اس کی ماڑا سلام۔ حاجی مسعود صاحب، ساڑی طرفوں وی اور تساں ساریاں دوستاں نی ساڑی طرفوں، پوری ٹیم نی طرفوں، تساں نی پوری ٹیم کی اللہ تعالیٰ مزید ہمت اور توفیق دے۔ وقار میر صاحب، تساں نے ساتھی ہے، دوست ہے، تساں نال کم کرنے، تکنے پے۔ وقار میر صاحب سلام دینے پے۔ اس مرحلے چ میں 1 منٹ تساں کول گھنساں، وقار میر صاحب کی سلام وی عرض کرساں۔ تے جتنا اس وقت کریڈٹ وقار میر صاحب کی دیو، جتنا بھی دیو کم ہے، اس وقت او جڑا اس نازک وقت وچ بڑے احسن طریقے نال مینج کر رہی ہے ساڑی پوری ٹیم۔ تے بالخصوص وقار میر صاحب جڑا نا، انہاں نا ایک بڑا کردار ہے اس وچ۔ بہت شکریہ۔ اس نے تو علاوہ منور یاسین صاحب ساڑے بھائی ہے، ہمیشہ حوصلہ افزائی کرنے۔ بھائی منور، بہت شکریہ۔ اور اپنے اس نے تو بعد کمنٹس اچھنے پے، باقی دوستاں کی شامل کرساں۔ ملک ذوالفقار صاحب آف نیو کاسل، ساڑے چاچا جی، ملک ذوالفقار صاحب ہمیشہ جڑا آ ساڑی حوصلہ افزائی کرنے، بہت شکریہ۔ ساڑے دوست فیصل مطلوب صاحب، میرے بڑے پیارے چچا جان مطلوب صاحب نے بیٹے اور ڈڈیال جنگ بلڈ بینک نے رضاکار اور ساتھی اور بہترین قسم نا کم کرنے والے، اور تساں نال کم۔ ماشاءاللہ، بہت بڑی دوڑ دھوپ کر رہے ہو بھی جی، انہاں نی پوری ٹیم ہی، اللہ تعالیٰ انہاں کی اس نا بہت اجر عظیم عطا کرے۔ ساڑے بڑے بھائی ہے جناب جاوید غالب صاحب، اللہ تعالیٰ سلامتی دے جاوید غالب صاحب، بہت شکریہ۔ اس نے علاوہ ساڑے دوست ہے، چھوٹے بھائی ہے، عثمان ارشد ملک صاحب، اور جڑا آ، انہاں وی تساں نے اس کم نی جڑی ہے، اس حوالے نال، اس ڈڈیال نے اس کڈنی سینٹر، اس ڈائلسس سینٹر کی نمبر 1 آزاد کشمیر نا بنانے وچ جڑا تساں نا کردار ہے، اس کی سراہیا ہے۔ اللہ تعالیٰ عثمان ارشد ملک صاحب کی بھی لمبی عمر دے۔ آمین، آمین۔ خطہ اندرال نے نامور باپ اپنے مولانا عبداللہ سیاکوی مرحوم، انہاں نے پوتے، لیاقت گورسی صاحب ہے، اور تساں کی سلام دینے پے۔ وعلیکم السلام، گورسی صاحب کی ماڑا سلام ہی عرض کرسو۔ وعلیکم السلام۔ اور ساڑے بڑے بھرا ہے چوہدری اللہ دتہ اے ڈی صاحب، بہت اچھے طریقے سے بیماروں کی دیکھ بھال حاجی صاحب اور ماسٹر گل تاثب صاحب کر رہے ہیں۔ اللہ تعالیٰ سلامتی دے جی، اپنے اللہ دتہ صاحب تساں کی۔ اے ڈی صاحب کی سلام عرض کرسو جی، او اساں نے بہترین دوست ہے اور بہترین ڈونر ہے اساں نے۔ اللہ پاک مزید توفیق دے جی۔ مشتاق راجپوت صاحب، بہت شکریہ اور بہت مہربانی۔ اس نے تو علاوہ، انکل ولایت حیدر صاحب آخنے کہ ماشاءاللہ چوہدری منظور صاحب کی بہت خدمات ہیں اس سینٹر کے لیے۔ اور خان شاہد صاحب، چوہدری منظور صاحب کو بہت بہت سلام ہے جی، بہت مہربانی۔ سردار اعظم صاحب، تھینک یو۔ انکل ذوالفقار صاحب، ملک صاحب، بہت شکریہ۔ پرویز صاحب، بہت شکریہ۔ Thank you very much, Uncle Pervez. You always been there for us. اور اگین، میں مشکور ہاں سارے دوست احباب نا۔ چوہدری صاحب، اے دسو کہ ڈڈیال وچ ڈائلسس سینٹر، ڈائلسس سینٹر جڑا ہے، کوئی معمولی چیز نہیں ہے۔ جڑا ڈائلسس سینٹر نا یوم اور او گردے جڑے صاف ہونے، اس نے اندر جڑا فاسد مواد ہونا، پانی ہونا، اس کی کڈی تے مڑی جڑا ہے، اس کی فریش کرنے ہو تو بندہ جڑا ہے، ایک لمٹ واسطے دوبارہ ریفریش ہو جانا۔ چوہدری صاحب، سوال یہ ہے کہ گردیاں نی بیماری جڑی ہے، اس نا ٹرینڈ جڑا ہے، حالیہ عرصے چ زیادہ ہویا ہے، یا یہ شروع تو اسے طرح قائم رہی ہے، اسے طرح ودھنی رہی ہے، یا اساں کی علم نہیں ہویا؟ سر، بیماری تے بیسیکلی پہلاں وی اتھے ہے سی، لیکن اصل چیز ہونا کہ جس چیز نال واسطہ پے، اتھوں تساں نا زیادہ اس نے انٹرسٹ شروع ہونا، تے او زیادہ پھر چیز سامنے اچھنی ہے۔ مثال دے طور تے اے ڈڈیال کی تساں اگر ایک ایگزامپل گھنے ہو، جس وقت اساں اکتوبر 2015 وچ اس کی ٹیک اوور کیتا تے اللہ تعالیٰ نا بڑا شکر ہے کہ اس وقت ظاہر ہے میں اگے عرض کری چکا ہاں کہ ماڑی زیادہ زندگی انگلینڈ وچ گزری سی، اتھے آلی چیزاں نا وی پتہ نہیں سی۔ میں جلے اگے پچھے نظر ماری تے میکی کچھ ضرورت سی چند لوکاں نی کہ جڑے نال ماڑی رہنمائی کرن، ماڑے نال ٹرن۔ تے الحمدللہ اللہ تعالیٰ نے ایک بہترین ٹیم نال نوازیا ہے میکی، انہاں نی رہنمائی وچ اساں چلے ہاں۔ تے تساں نا جس طرح سوال ہے نا کہ ودھنی جانی، او میں تساں کی تھوڑی جی ایک، تھوڑا جہا پچھے گھنی جانا ہے کہ جلے اساں ٹیک اوور کیتا نا جی، تے اس سال یا ساری اور کارکردگی اساں نی اس نے وچ ہونی ہے سارے لوکاں واسطے، تکن واسطے۔ تے اس نے وچوں میں تساں کی دسی سکنا ہاں کہ جڑے پہلا سال 2015 ہے نا جی، اساں کوئی 112 ڈائلاسس کیتے ہیں۔ اگلے سال جلے اگے پچھے خبر نکلی ہے سارا کچھ، ایک تے اساں پہلے چارجز ہونے سن، اساں اس کی ٹوٹلی فری کری چھوڑیا۔ کوئی پائی پیسہ کسے کول وصول نہ کرنے۔ امیر ہے، غریب ہے، جڑا اپنی مرضی نال ڈونیٹ کرنا چاہنا، اس کی اساں ریفیوز نہ کرنا ہے، لیکن مطالبہ اساں نا کسے کول نہیں ہونا۔ دوسرے سال 2016 وچ ایہی تعداد جڑی ہے 1000 تو ٹپی گئی جی، 1030 ٹو بی مور پریسائز۔ 2017 وچ اساں 1458 مریضاں نا ڈائلاسس کیتا ہے۔ 2018 وچ ایہی تعداد جڑی ہے جی 2054 تے چلی گئی ہے۔ اور اے ریسنٹ سال جڑا 2019 وچ اساں نی تعداد مریضاں نے جڑے ڈائلاسس کیتیاں اساں، او 3696 ہوئی گئیاں۔ وحید صاحب، اس سال نا صورتحال اے ہے کہ آلریڈی اضافہ ہونا جانا سی، اور ہن لاک ڈاؤن نی صورت وچ جڑے لوگ پنڈی اسلام آباد جانے سن، انہاں وی اساں کول رجوع کیتا ہے۔ تے ظاہر ہے کہ ایک فیسلٹی اساں کول موجود سی، کسا صورت وچ وی اساں انہاں کی انکار نہ سا کری، لوکاں کی ویلکم کیتا۔ تے اے تعداد جڑی ہے نا، اس سال اساں کول 4000 توں وی ودھی جاسی۔ آلریڈی جڑیاں نا اساں کول 12 مشیناں آئیاں، جڑے 12 مریض جڑے ایٹ اے ٹائم اس وقت ڈائلاسس ودھیا ہے، تے اساں ڈبل شفٹ کرنے آں ٹو کیٹر آل دوز۔ ڈبل شفٹ وچ ڈڈیال والا جڑا باشندہ ہے، او اون کرنا ہے۔ ایک فرد واحد یا ایک جڑی اساں نی ٹیم ہے، اساں تے ایک سروس دینے پے اتھے۔ اے ایک ٹریڈ مارک ہے، اس طرح کرو لینڈ مارک ہے، جس نے کہنا ایک ڈڈیال نی، میں کہساں کہ ڈائلاسس سینٹر اساں نا انشاءاللہ ایک ڈڈیال نی پہچان بن چکا ہے۔ تساں آزاد کشمیر کی چھوڑ کے پاکستان نے کسے، اگر انہاں نال چنگا نہ ہویا تو انہاں نال ماڑا بھی نہیں ہونا انشاءاللہ۔ تے اس وقت مزید میں اے تساں نے نالج وچ اضافہ کرنا چاہساں کہ اساں نیگیٹو اور پازیٹو مریضاں کی ڈائلاسس کرنے ساں۔ سر، آواز اچھنی؟ جی چوہدری صاحب، بالکل کلیئر اچھنی آواز۔ تے ڈائلائسس وچ جیڑا نا جی، ہیپیٹائٹس بی ایک ایسا مرض ہے کہ او ایک یہ ہے کہ ایک دوسرے نال او لگی جانا، اس نیاں احتیاطاں زیادہ نہیں، اس نی آر او سسٹم، اس کو آزاد کشمیر نے حوالے نال میں تساں کی دس سکنا ہاں کہ صرف بھمبر وچ آپریٹ ہونا پیا۔ ضلع نی سطح ہے میرپور، میرپور والے نہیں کرنے۔ او الحمدللہ بھراں نی مدد نال، تساں نی دعائی نال اساں او ذمہ داری ڈڈیال وچ لے سارے علیحدہ کر کے اساں ہن جیڑے نا پوری آزاد کشمیر وچ اے دوسرا سینٹر ہے بھمبر تو علاوہ، جیڑے کہ ہیپیٹائٹس بی کی کیٹر کرنے ہیں۔ اس نے نال ہویا یہ ہے کہ اساں نے مریض تو چونکہ تھوڑے سے ڈڈیال نے، اور اس وقت اساں کول جیڑے نے جی کوٹلی، سیسہ، چڑوئی، چکسواری، بلکہ میرپور تو بھی مریض اچھنے نے ہیپیٹائٹس بی والے اساں کول اتھے ڈائلائسس کران واسطے۔ یہ اساں فخر نال نہ کہنے، افسوس نال کہنے ہیں کہ یہ چیز اتھے موجود ہے، لیکن کم از کم یہ ہے کہ اساں اتھے انہاں لوکاں کی سرو کرنے واسطے موجود ہاں۔ تے اس وقت جیڑا نا جی سر، او ایک تے ہیپیٹائٹس بی کیٹر کرنے نی وجہ نال اساں تے ذرا بوجھ زیادہ ہوئی گیا ہے۔ دوسرا، اے لاک ڈاؤن نی وجہ نال جیڑے نا مزید ہور جیڑے مریض اسلام آباد جانے سن، او بھی اساں کول آئی گئے۔ اور انشاءاللہ میں اتھے جیڑا ہے خراج تحسین پیش کرنا ہاں اس اپنی پوری ٹیم کی، اپنے ٹیکنیشن کی، کہ اے اوور لوڈ ہونے نی وجہ نال بڑے احسن طریقے نال اس کی چلا رہے ہیں۔ اللہ تعالیٰ انہاں کی اجر دے، تے امید اور توقع بھی اللہ تعالیٰ کول کری سکنے ہیں۔ شو صاحب، اے دسو کہ ماڑا سوال اے ہے کہ جیڑا ڈائلسس سینٹر ہے، ظاہر بات ہے اس کی چلانا کوئی عام بندے نے حالات کے مطابق نہیں ہے۔ It is a highly demanded work, not only highly demanded, but اس نے واسطے بہت سارا سرمایہ چاہیے ہونا، بہت سارا پیسہ چاہیے ہونا۔ تساں کول 24/7 جیڑی ہے یا 24 آور ڈیلی شفٹ ہونی پئی ہے اگر، تے تساں اوبویسلی جیڑے ٹیکنیشنز ہیں، انہاں کی بھی، اگر مکمل MBBS ڈاکٹر نہیں تے انہاں تو گھٹ بھی نہیں ہونے۔ تے ایک بڑا مشکل جہا پروسیجر ہونا ہے۔ جیڑا عام بندہ ہے، خدا کو دشمن کوئی نہ کھڑا اس طرح، لیکن ایک بڑا مشکل جہا۔ مکی یہ دسو کہ رفلی کتنے کے اخراجات ہونے ہیں، اگر میں پوچھاں، ڈیلی تساں نے اگر کوئی اندازہ ہو سی؟ وید صاحب، وہ یہ جڑے سینٹر ہیں، ڈائلائسس سینٹر لاؤ یا کوئی بھی فلاحی ادارہ ہے، یہ اللہ تعالیٰ نی ذات چلانی ہے انہاں کی۔ جے آخو کوئی فرد واحد یا کوئی اور کسے بندے نے ذمہ چیز ہوئی سکنی، تے ماڑے کم از کم ذاتی تجربے وچ ناممکن جی گل ہے۔ یہ کوئی غائبی طاقت ہونی ہے، اللہ تعالیٰ ہی چلانا انہاں کی۔ اساں نے اس سینٹر نے حوالے نال میں دس سکنا ہاں کہ جس وقت میں ٹیک اوور کیتا سی، میں ایک سوچ گھنی کے آیا ساں کہ شاید میں خود اس کی چلائی گھنساں۔ شاید باہر جانے نی ضرورت بھی نہ پے۔ چلو، اللہ تعالیٰ دتا تے اللہ نے راہ لانا بھی چاہیے۔ لیکن میں تساں کی دسنا ہے کہ کوئی ایسی غائبی مدد ہونی ہے کہ جوں جوں ریکوائرمنٹ ودھنی گئی، اخراجات ودھنے گئے، لوکاں، دوستاں، سنگیاں ڈائریکٹلی اپروچ کرنا شروع کرے کندا کہ جی اساں اس نے وچ، اس کار خیر وچ حصہ ڈالنا چاہنے ہیں۔ ماڑے ابتدائی ایام وچ جڑا نا میں انکار بھی کیتا، لیکن انہاں نا اصرار اتنا زیادہ سی کہ میں انکار نہ کری سکیا۔ تے ہن میں تساں دسنا ہے کہ اخراجات نے حوالے نال جڑا تساں پوچھیا نا جی کہ ایک ڈائلائسس جڑی ہے، او اگر او پنڈی جا کے کرانے نا جی، تے او 20,000 پلس نے لگ بھگ انہاں کی کاسٹ کرنا۔ انہاں کی ہفتے وچ کم از کم دو ڈائلائسس کرانیاں پینیاں اور مہینے جی اٹھ بنیاں۔ سر، اس کی اگر ملٹی پلائی کرو تے کوئی 1.5 لکھ نالوں زیادہ ہے پر منتھ ایک مریض کی کاسٹ اچھنا ہے۔ تساں مکی دسو کہ ڈڈیال وچ کیڑا بندہ جیڑا 1.5 لکھ روپیہ افورڈ کری سکنا مہینے نا؟ لیکن یہ تو کچھ کہ اللہ تعالیٰ نے اس نے چ برکتاں پائیاں نے کہ اج دن تک جوں جوں اخراجات ودھے، توں توں آمدنی ودھنی گئی ہے۔ اساں کی کسے سال وچ کوئی خسارہ نہیں ہویا۔ اللہ تعالیٰ کوئی غائبی مدد کرنا، جنہاں لوکاں نے تساں اگے ناں وی کیتے، بلا کسے ایڈورٹائز توں، بلا کسے ہور شہرت توں، انہاں نے جڑا ہے، ڈونیٹ کرنے، تو او الحمدللہ اساں جیہڑے اخراجات پچھلے سال نے نا جی، او 1 کروڑ 62 لکھ آئے سن۔ تے اس سال اساں، کیونکہ مریض ودھی گئے نا، اساں 2 کروڑ نال تجاوز کر جاساں۔ لیکن الحمدللہ بڑے صحیح ہے۔ اچھا، چوہدری صاحب، اے دسو کہ جس وقت اخراجات ودھے، تساں جس طرح فرمایا کہ اس نے نال لوکاں نے جیہڑے نے رہنمائی اور سرپرستی وی ودھی اور اس نے نال بے شمار چیزاں جیہڑیاں نے اگے ودھیاں۔ میں کوئی چند کمنٹس شامل کرنا ہے، اس نے تو بعد جیہڑا ہے کنٹینیو رکھنے آں اپنی گفتگو کی وی، امپورٹنٹ ہے کہ دوستاں نے، بزرگاں نے کمنٹس وی کراں۔ بڑا امپورٹنٹ کمنٹ ہے انجینئر ذیشان الطاف صاحب نا، آخنے کہ اللہ تعالیٰ نی مہربانی نال ڈائلسس سینٹر ڈڈیال جیہڑا آ، او کم کرنا پیا آ۔ چوہدری منظور صاحب، ماسٹر گل تاسب صاحب، چوہدری شاہد صاحب، وقار احمد میر صاحب، مسلسل جیہڑا آ اس عظیم مشن نال جیہڑا آ اور سروس نال، انسانیت نی اس عظیم سروس واسطے اپنی خدمات جیہڑیاں نے او کنٹینیو جاری رکھیاں۔ انہاں واسطے نیک خواہشات ہیاں اور انہاں ساریاں ساتھیاں واسطے نیک تمنا ڈڈیال نے ڈائلسس سینٹر نی ساری ٹیم واسطے اور ساریاں انہاں دوستاں بزرگاں کی جیہڑے اس نے نال سپورٹ کرنے پے، اس آرگنائزیشن کی سپورٹ کرنے پے ڈڈیال وچ۔ انجینئر ذیشان صاحب نا بڑا خوبصورت کمنٹ جیہڑا آ، اس نا میں اردو ترجمہ، اپنی زبان ترجمہ پیش کری اوڑیا۔ شفقت صاحب، انتہائی مہربانی۔ ساڑے بھرا ہے اپنے ماجد زیب صاحب، او سلام دینے سارے اور آخنے کہ good work from the team. A lot more work is needed and we all need to come and board on this. سپورٹ کرنی ہے اس مشن نال۔ ذوالفقار ملک صاحب، اگین شکریہ، اپنے جاوید غالب صاحب، شکر گزار ہاں تساں نا۔ اور اس نے تو علاوہ عدنان مغل صاحب، thank you very much for good wishes. بلال صاحب، ڈاکٹر بلال صاحب، اپنے بلال صاحب، گریٹ انیشیٹو جناب، بہت شکریہ۔ بھائی تاسب صاحب ہے، ساڑے بڑے بھرا ہے، چوہدری صاحب کو اسپیشل سلام، بہت عظیم انسان ہیں اور دوسروں کی مدد پر بھروسہ کرنے والوں میں سے ہیں۔ اللہ تعالیٰ ان کو کامیاب کرے۔ بہت شکریہ بردر تاسب، اینڈ تھینک یو۔ راجہ مطلوب صاحب، بہت شکریہ۔ اس نے تو علاوہ مطلوب صاحب، تساں کی سراہیا جی، اور اسے کہ that you are a great personality۔ اللہ تعالیٰ سلامتی دے تساں کی۔ اس نے تو علاوہ بلال صاحب آخنے کہ اللہ تعالیٰ آپ کو اس خدمت کا اجر عظیم عطا فرمائے۔ بہت شکریہ۔ عرفان صاحب، بہت شکریہ۔ اللہ پاک اجر عظیم دے آپ کو جی، چوہدری صاحب۔ چوہدری منظور صاحب، ماسٹر گل تاسب صاحب، شاہد صاحب، وقار میر صاحب از اے گڈ ٹیم۔ اللہ پاک ان کو مزید ترقیاں عطا فرمائے۔ مطیب نثار میر صاحب کہہ رہے ہیں جی۔ اس کے علاوہ اپنے حاجی مسعود بلوچ صاحب آخنے پے جی، چوہدری صاحب کی کوششوں سے الحمدللہ ڈڈیال ڈائلسس سینٹر ایک مثالی ادارہ بن گیا۔ اللہ تعالیٰ ان کی محنتوں اور کاوشوں کو قبول فرمائے۔ اشفاق فاضل صاحب، بڑے بھائی، آخنے چوہدری منظور صاحب جیسا شخص اس ڈائلسس سینٹر کو چلا سکتا ہے کیونکہ لوگ ان پر بھروسہ کرتے ہیں۔ اچھا، چوہدری صاحب، ظاہر بات ہے کہ بھروسے نا کم ہے، جتھے لوک لکھاں روپیے جیہڑے تساں نے ہتھاں چ رکھی لے جانے، اور ایہہ بڑی، مطلب ہے، اک نایاب قسم نی ڈڈیال نی ہاسپٹیلٹی ہے، اور بڑا اک اللہ تعالیٰ نا لکھ لکھ شکر ہے۔ اس وقت اساں کی اکراس دا بورڈ بے شمار دوست تکنے پے، مختلف دنیا نے حصیاں وچوں۔ سعودی عربیہ وچ ساڑے ہم وطن جیہڑے محنت کش بھرا، او تکنے پے، کویت وچ، دبئی وچ، امریکہ وچ تکنے پے، کینیڈا وچوں کچھ دوست تکنے پے، دلی وچوں کچھ دوست تکنے پے، تساں کی سری نگر نے کشمیری دوست اتھا تکنے پے۔ اس نے تو علاوہ پونچھ، راولا کوٹ، مظفر آباد، باغ سدھنوتی میں دوست تکی سکنا ہاں، کوٹلی وچوں، بھمبر وچوں دوست تکنے پے۔ اور اے سارے، چوہدری صاحب، اے دسو کہ اے ڈائلسس سینٹر جیہڑا آ، اے خالی ڈڈیال واسطے آ کہ اس نے تساں every patient from across the state of Jammu Kashmir اس کی ویلکم کرنے ہو؟ سر، ساریاں کی اسیں ویلکم کرنے ہیں، جس طرح کہ میں تساں پہلے عرض کر چکا ہاں۔ اس وقت جیہڑے مریض نا جی، اس وقت اساں نے 400 ڈائلائسس ہونا ہے پر منتھ۔ تے ظاہر ہے تساں تو اسیوم کری سکنے ہو کہ 400 ڈڈیال نا مریض تے ہے نہیں ہے ڈائلسس واسطے۔ تے کوٹلی تو بھی مریض آنے، سہنسہ، چڑوئی، چکسواری، میرپور، کلر، سیداں، اے تقریباً سارے جڑے آنے جی، لیکن سارے کی اساں ویلکم کرنے آں۔ کوشش یہ ہونی کہ کوئی آدمی جڑا ہے نا اتھوں مایوس ہوئی کے نہ جائے۔ اور بہت دفعہ اساں کی اس طرح بھی ہویا ہے کہ جڑیاں ڈبل شفٹاں کرنیاں پیاں، ہن تاں ڈبل شفٹ کرنی ہی پئی ہے بیکاز آف دا ادروائز بھی جڑیاں اساں کی کسے مریض کی کیٹر کرنے واسطے ڈبل شفٹ کرنیاں پیاں، سٹاف بالکل خندہ پیشانی نال اتھے انہاں نے وہ سروس پرووائڈ کیتی۔ وحید صاحب، اس تو علاوہ جڑی کہ کہنے ہو خوشی محسوس ہو رہی ہے کہ اساں نے بہت سارے مریض ایسے ہیں جڑے اتھے انگلینڈ وچ موجود ہیں، او پاکستان جانے کو گھبرانے سن، کیونکہ اتھے فیسلٹی چونکہ ہے نہیں سی اور انہاں کی جانا پینا سی پنڈی اسلام آباد۔ پنڈی اسلام آباد تے ہن تے الحمدللہ کوئی سڑک نی حالت بہتر ہے۔ پہلے تے اتنا درست آدمی سی، او بھی اس نے بھی گردے ہلی جانے سن۔ تے او ڈرنے جڑے مریض ہیں، اتھے نہیں سی جانے۔ اس وقت اساں نے ڈڈیال نے جڑے انگلینڈ، یو کے، انگلینڈ رہن والے مریض ہیں، او فریکوینٹلی انہاں ڈڈیال جانا شروع کیتا۔ اور بڑی خوشی نی گل ہے کہ انگلینڈ جے ملک وچ جڑا کہ ایک بہترین نظام ہے اور بہترین سسٹم ہے، جلے او اساں کول جانے تے جنہاں لفظاں وچ او ساڑی تعریف کری کے اچھنے، یقین منو کہ اساں نے حوصلے ہور بلند ہوئی جانے۔ تے اتھوں تھوڑا جہا ایہہ اعتماد اچھنا کہ شاید اساں کچھ بہتری کرنے پئے ہاں، تے اللہ تعالیٰ اساں کی مزید بہتری نی توفیق دے۔ اچھا، چوہدری صاحب، اے دسو کہ ٹھیک ہے، ڈائلسس سینٹر ہے، انسانی زندگیاں بچانا پیا، انہاں کی ریہیبلیٹیٹ کرنا پیا، سارا کچھ ہے۔ لیکن امپورٹنٹ سوال جڑا ہے اس حوالے نال اے ہے کہ اے جڑا مرض ہے، تساں کیا تکنے پے ہو کہ اس نا ٹرینڈ جڑا ہے، اس نے چ روز بروز اضافہ ہوئی رہیا یا کمی ہوئی رہی ہے یا ایک جگہ کھلتے آ، اے گردیاں نے امراض جڑے نے؟ اور تساں بحیثیت ایک عام آدمی نے اس نی وجوہات کس طرح تکنے ہو؟ مطلب ہے، تساں ایک برطانیہ چ ایک عمر نا بڑا حصہ گزاریا آ، ایک بڑا حصہ تساں ہن وطن وچ گزارنے پے ہو، اس نی کیا وجہ کیا آ اس مرض نی؟ سر، وجہ تے جس طرح ہور مرضاں ایکسپینڈ ہوندیاں پیاں نا، ایک تے ہے نا کہ اساں نا خود اس وقت کوئی لائف سٹائل وچ بھی کوئی ایسیاں تبدیلیاں ہوئیاں، فزیکل کم تے لوکاں کول ہونے کونی، غذائیت جڑی ہے او اچھی نہیں ہونی ہے۔ تے باقی بھی جڑیاں نا جی کہ باقی پانی نا بھی اس نے کافی دخل انداز ہونا ہے کہ اگر فلٹرائز پانی وغیرہ ملے۔ ایک ارلی ڈائگنوسس جڑی ہے نا جی، بہت ساریاں بیماریاں نے سائیڈ افیکٹ وچ بھی کڈنی افیکٹ ہو جاندیاں ہیں۔ تو او اگر چیکنگ وغیرہ برابر ہوئے، ڈائگنوز اگر ارلی سٹیج وچ ہو جائے تو شاید او ڈائلسس کی حد تک، نوبت تک پہنچنے تو پہلے ہی کچھ علاج معالجہ ہو جانا۔ اس حوالے نال چونکہ تساں سوال جڑا کیتا، اس نے نال چیز ٹرانسپلانٹ نی اچھنی ہے ماڑے ذہن وچ۔ تے ٹرانسپلانٹ وغیرہ نا سلسلہ پاکستان وچ ماشاءاللہ کافی بہتر ہے۔ اس نے وچ اساں ایک اور اس نے تے اپنے مریضاں کی انسینٹیو دتا ہے کہ اگر انہاں نی فیملی وچ کوئی ڈونر انہاں کی ملی جائے، تے مالی لحاظ نال اساں کہ او اگر ٹرانسپلانٹ اتھوں کرائی گئی، بلکہ اساں نے اتھے ایک دو ڈڈیال وچ ہوئے بھی اساں نے، تے او الحمدللہ او بڑے اچھی زندگی گزارنے پے، سو فار بہترین جائی رہے۔ اگر اساں نے مریضاں چوں کوئی فیملی دا بندہ کوئی ڈونیٹ کرنا چاہنا کڈنی، تے فائنینشلی اساں اس کی جڑی مدد کرنے آفر کرنے پے۔ صحیح ہے۔ چوہدری صاحب، کچھ کمنٹس شامل کرنے آں۔ مزید جڑے بے شمار کمنٹس اچھنے جانے، ایک جگہ تے نہیں اچھنے پے، بے شمار دوسری جگہ پر بھی تکنے پے دوست احباب، اور میں چاہنا کہ سارے دوستاں نا، ساڑے چاچا جان ہے اپنے محمد یاسین چوہان صاحب جڑے نے، او میں تعریف کتنی کراں، ماڑے والد صاحب نے بھی سکول فیلو اور تساں نے بھی محبت کرنے والے جڑے نے، گریٹ ورک، اللہ تعالیٰ تساں کی ریوارڈ دے جی، اور تساں کی دعا کرنے پے۔ اس نے تو علاوہ حفیظ صاحب دعا نا اظہار کیتا ہے۔ طیب صاحب ہے ساڑے بھائی، او آخنے نے اللہ تعالیٰ تساں کی لمبی عمر دے اور غریب اور مستحق لوکاں نی خدمت کرنے پے ہو۔ جاوید غالب صاحب نا ایک سوال ہے، کیا آزاد حکومت جیڑی ہے محکمہ صحت اس سینٹر نال کوئی مالی مدد بھی کرنا ہے یا کونی؟ خوبصورت سوال۔ سر، اس وقت ٹوٹل 100% اساں خود اس کی فنڈنگ کرنے پے ہاں، دوستاں نی مدد امداد نال۔ سرکاری سطح تے اساں کی کوئی بالکل سپورٹ نہیں۔ آلدو کہ بہت سارے ایسے موقع آئے نے، اتھا سرکاری سطح تے اعلیٰ لوکاں نے وزٹ کیتا ہے، اساں نی معلومات کیتی ہے، ریکوائرمنٹ وغیرہ، اساں انہاں کی ریکویسٹ بھی کیتی ہے۔ اگر ہن بھی تساں نے توسط نال کوئی ماڑی آواز کدھرے پہنچ سکنی، تے اساں نی ریکویسٹ ہے کہ اساں کی اگر ایک ٹیکنیشن نی پوسٹ دئی اور ٹیکنیشن ملی جائے، اور ایک وزٹ نیفرالوجسٹ نی اساں پرائیویٹ طور تے بڑی کوشش کیتی ہے، حالانکہ کامیاب نہیں ہوئے ہیں اور کوشش جاری ہے انشاءاللہ۔ لیکن اگر سرکاری سطح تے اساں کی مہینے صرف ایک وزٹ تے اساں کی کافی ساریاں بہتری آئی سکنی۔ بیک ٹو یور کوسچن کہ سو فار اساں کی کوئی پائی پیسے نی، کسے قسم نی کوئی سپورٹ نہیں ہے سرکاری سطح تے۔ ٹرو۔ اوبویسلی، اس پروگرام کی اگر کوئی سرکاری حکام تکنے پے، کیونکہ in the next couple of days, انشاءاللہ، I will be bringing آزاد کشمیر نے جڑے ہیلتھ منسٹر ہے، نجیب نقی صاحب، ڈاکٹر نجیب نقی صاحب جڑے نے، او ماڑے پروگرام وچ اچھنے پے۔ So I will be putting that question forward to him as well کہ اساں کی اس ڈائلسس سینٹر واسطے ایٹ لیسٹ جڑے نے، کچھ نہ کچھ دیو اور ٹیکنیشنز جڑے نے اساں نی ایک فل ٹائم جڑے نے اتھے ڈیوٹی دینے ہون، اے ساڑی ایک جائز ڈیمانڈ ہے، آئی تھنک کہ اساں نا حق بننا ہے۔ سو میں انشاءاللہ، I will be putting that forward to him اچھنے والے دن۔ جی سر۔ زاہد صاحب، بڑی مہربانی۔ تے اتھے میں نقی صاحب نا شکریہ ادا کرساں کہ انہاں نے سینٹر وزٹ کیتا ہے۔ او تکی کے گئے نا، اور میں تو اتھے موجود نہیں سی وزٹ تے، لیکن سنگیاں انہاں کی ریکویسٹ کیتی ہے تے انہاں اساں نی حوصلہ افزائی کیتی سی کہ او کچھ کرن گے، لیکن عملی طور تے کچھ نہیں ہویا۔ انشاءاللہ۔ بیک ٹو سم پوائنٹس اور سم جڑے اچھنے پے دوستاں نے کمنٹس، میں چاہنا انہاں کی بھی نال نال، ینگ بلڈ بینک نے دوست تے مانی بٹ صاحب اور تساں کی سلام دینے پے۔ وعلیکم السلام، مانی صاحب۔ سخاوت غوری صاحب ماڑے استاد دے، او تساں کی سلام دینے پے، اللہ تعالیٰ سلامت رکھے استاد محترم تساں کی بھی۔ سخاوت محمود غوری صاحب تساں کی سلام دینے پے۔ اس نے تو علاوہ بے شمار کمنٹس دوئے پاسے وی اچھنے پے، میں ادھر وی شامل کرساں انشاءاللہ۔ لیکن بہت سارے سوالات اچھنے پے، کیونکہ مختلف پلیٹ فارمز اپر لوک دوست تکنے پے، تو میں سارے کمنٹس شاید شامل نہ کری سکاں۔ اچھا چوہدری صاحب، واپس جانے آں تھوڑا جہا تساں نی ذاتی اور سماجی زندگی پر۔ ڈائلسس سینٹر جڑا آ، جڑی میں تحقیق کیتی ہے، کیونکہ ماڑا تساں نال اج ہی پہلا انٹریکشن ہویا آ براہ راست، فیس بک فرینڈ وی آئے آں، تساں کئی جگہ ذکر سنیا ہوسی ماڑا، میں تساں نال سننا رہیا، ساریاں گلاں ہوئیاں، لیکن پہلے ٹائم جڑی ہے، کوئی 2 گھنٹے پہلے میں تساں کی فون کیتا، میں چوہدری صاحب، میں تساں کی پروگرام وچ آننا چاہنا ہے، اساں گل بات ہوئی گئی، انہاں آیا چھوڑ یارا کیا کرنا ہے، لیکن تساں آیا پھر چل میں اصرار کرنا ہے تے آئی جانا۔ اتنا ساڑا جڑا کمیونیکیشن آ جانا۔ لیکن بحیثیت ایک آزاد جرنلسٹ نے طور پر، ایک سوشل میڈیا ایکٹیوسٹ نے طور پر، I've been keeping eye on your activities, your work for since such a long time. اس ایکٹیویٹی وچ بہت ساریاں چیزاں، there are several things going on around your life. I don't know how many hundreds people, بچے جڑے ہو، تساں انہاں کی سکولاں نیاں کتاباں گھنی تے دینے پے ہو۔ There is a uniforms تو علاوہ انہاں نے داخلے، بچیاں یونیورسٹیاں وچ جانیاں پیاں، کئیاں بچیاں نیاں، مکی ذاتی طور پر علم ہے، تساں بانے نو، بچیاں نیاں شادیاں کرائیاں گئیاں، کئیاں کی جہیز نا پرابلم سی، او مسئلے حل کیتے گئے۔ یہ سارا کم میں تردد کرنے نی کیا لوڑ محسوس کرنے ہو، کیا وجہ؟ سر، ود ریاض کیتی سی نا کہ اے میں آن لائیو ضرور ہویا ہے کہ اگر ماڑے آن ادارے کی کچھ فائدہ ہونا ہے، تے اس نے وچ میں اپنے آپ کی خوش قسمت سمجھساں۔ باقی نا اس تو ہٹ کے ذاتی طور پر جیہڑا ہے نا، میں نہ ہی اس قابل ہاں، ہاتھ وچ ہے نہیں، تے بس یہی سمجھو کہ اللہ تعالیٰ نی رضا چاہیے۔ تے میں ذاتی چیزاں جیہڑیاں میریاں ہے، if you don't mind that، کہ میں ٹھیک۔ گل کرنی۔ That's absolutely fine. اے چوہدری صاحب، اے دسو کہ تساں نا جیہڑا ادارہ آ اور ڈائلسس سینٹر ہے، اس کی جیہڑے تساں ایک بیماری ذکر کیتا بچیاں نے حوالے نال، خصوصی تھیلیسیمیا نی جیہڑی بیماری ہے، اس نے واسطے بلڈ نی بڑی ضرورت ہونی ہے، کیونکہ میں ذاتی طور پر علم ہے، میں اس وجہ تو بیان کرنا چاہنا ہاں کہ اس نے نال شاید کسے نے ذہن وچ دکھی انسانیت نی طرف توجہ آئی جائے، اور میں چاہنا ہاں کہ میں اپنا یہ ذاتی واقعہ جیہڑا آ دوستاں کی سنائی ہونا۔ بڑا عرصہ وقت ہوئی گیا، میں جس وقت ملکہ وچ ہونا سا، مکی ڈسٹرکٹ ہیڈ کوارٹر ہسپتال میرپور جیہڑا ڈاکٹر سی اتھے نا، وہ مطلب ہے واقف سی، اور اس آخیا جی کہ اساں کی بلڈ نی بڑی شدید ضرورت ہے اور ساڑے کول بلڈ کونی ہے اس وقت، جیہڑا ہے ایمرجنسی واسطے ہے۔ تے ایک بچی آئی ہے اتھے، وہ تھیلیسیمیا نی بیماری نا شکار ہے۔ مکی پہلی دفعہ اپنا موقع لبھا۔ میں جس وقت اس بچی کی تکیا تے اس بچی نے اکھاں بالکل پیلیاں زرد ہوئیاں سن۔ اس بچی نی حالت جیہڑی سی بالکل اس طرح سی، مکی او ڈاکٹر آخنا کہ اگر اس کی جیہڑی تھوڑی جی بلڈ اس نے سرکولیٹ ہونا پیا، اگر اے نہ لبھا اس کی بلڈ، تے اتھے تڑفی تڑفی تے مری جاسی۔ ایگزیکٹلی his ورڈ واز کہ بچی جیہڑی ہے اس نا مطلب ہے خون کونی ہے۔ مکی آخنا کہ تو بلڈ دئی سکنا ہے؟ میں کہیا میں پہلی زندگی چ کونی دتا، لیکن میں دیساں۔ میں انہاں کی پچھیا کہ اس بچی نے بلڈ بینک کیڑا، اپنا گروپ کیڑا آ؟ او آخن لگا مکی ڈاکٹر کہ بی پازیٹیو۔ میں چیک کیتا نے، پہلی دفعہ میں اپنا بلڈ چیک کرایا، ماڑا بلڈ جیہڑا سی گروپ سی بی پازیٹیو۔ بی پازیٹیو بلڈ جیہڑا سی گروپ میچ ہویا، میں اپنا بلڈ عطیہ کیتا۔ بلڈ عطیہ کری رہیا، انہاں بلڈ ماڑا اس بچی کی لائی اڑیا۔ مکی ایک لفظ یاد ہے، ایک ایک لفظ اس بچی نی حرکتاں جس طرح وہ کرنی سی، جس وقت بلڈ لگی رہیا تو مکی اس ڈاکٹر ڈیلیبریٹلی کھڑیا اس بچی کول کہ مکی آخن لگے، او ڈاکٹر صاحب، کہ اچھو میں تساں کی دساں کہ اس بچی نی اس وقت نی اور اس وقت نی حالت نی کتنا بڑا فرق ہے۔ جس وقت میں اس بچی کول گیا تاں اس بچی کول ہور تاں الفاظ کونی سن، تے جسلے او ماں وی اس نے نال بیٹھی سی اس بچی نی، تے اس مکی آخیا، "چاچو، تھینک یو، شکریہ۔" سبحان اللہ۔ اے لفظ آخس تے مکی اج تک نہیں او بھلی سکیا، او چیز اس بچی نی حرکتاں نہیں بھلی سکیاں۔ میں بعض اوقات اللہ تعالیٰ اگے سجدہ ریز ہوئی تے شکر نے نال زندگی بچی جاسی، ماڑی وجہ تو اس نے زندگی وچ خون نی حرارت آئی گئی شاید، پھر اس نے تو بعد او ساریاں چیزاں۔ مکی اے دسو کہ اس تھیلیسیمیا واسطے تساں کی ڈڈیال وچ ظاہر ہے ایک بلڈ چاہینا ہونا، کون پرووائیڈ کرنا ہے، کس طرح ضرورتاں پوریاں ہونیاں؟ فیض صاحب، اساں اس ڈڈیال پر جتنا فخر کرن، او گھٹ ہے۔ اور بڑا کسے وقت اپنے آپ پر بھی فخر ہونا ہے کہ اساں اس مٹی نال تعلق ہے۔ بڑے چنگے لوگ اس نے ڈڈیال وچ۔ اللہ تعالیٰ نے بھی بڑا رحم کیتا ہے۔ شاید اس نی وجہ بھی یہی ہے کہ خدا ترس لوگ ہیں۔ فائنینشلی بھی وہ چڑھ کے حصہ لینے جتنا کوئی کم ہو رہا ہے۔ بلڈ نے حوالے نال اساں، تساں پتہ ہے کہ دو تین تنظیماں ہی ہیں ڈڈیال وچ۔ تے الحمدللہ نہ صرف وہ جڑے ڈڈیال تو بلانگ کرنے، بلکہ ارد و نواح نے جڑے ہور علاقے، انہاں کی بھی جڑے نا ڈڈیال نے لوگ بلڈ مہیا کرنے۔ ماڑی معلومات نے مطابق، بلکہ تساں بہتر جاننے ہوسو کہ پنڈی، اسلام آباد، میرپور تک جڑے نا ڈڈیال نے ڈونر انہاں کی بلڈ دینے پے۔ تساں نے ماشاءاللہ کشمیر بلڈ بینک، جنگ بلڈ بینک والے، میلاد بلڈ بینک والے، بہت سارے ہور اس طرح نے نا کہ او کسے مریض کی مایوس نہیں کرنا، کسے حوالے نال یا کسے طریقے نال۔ الحمدللہ کوئی اتھے کسے مریض کی ماڑے خیال چ اس وجہ نال نہیں واپس جانا پیا کہ اتھے بلڈ نی دستیابی نہیں ہے۔ تے باقی نے جڑے فائنینشلی معاملات ہونے انہاں نے، او اساں کور کری کنے ہیں۔ فنانشلی اساں انہاں کی کوئی پیسہ نہ دینے، بلیڈ کرانا ہوئے یا بلڈ لانا ہوئے، او سارا جو اساں نا ادارہ ہے، او کیٹر کرنا۔ تے بلڈ ماشاءاللہ اتھے رضاکار وی، انڈیپینڈنٹ رضاکار وی آئی جانے نے، اور جیڑیاں اے بلڈ آرگنائزیشن آئیاں، انہاں نا وی بڑا تعاون ہوئی جانا۔ تے الحمدللہ اے نظام ٹھیک چلنا پیا۔ ٹھیک۔ چوہدری صاحب، واپس جانے آں، کچھ کمنٹس، بلکہ بے شمار کمنٹس اچھنے پے، تساں نی محبت کرنے والے بے شمار ہے۔ ڈڈیال وچ اس وقت اس نے انچارج جیڑے ڈائلسس سینٹر نے استاد گل تاصف خان صاحب، ساڑے وی استاد، اللہ تعالیٰ لمبی عمر دے، اور بالخصوص استاد گل تاصف خان نی والدہ محترمہ نی وفات ہوئی ہے، تساں کی وی تعزیت ہے۔ اور استاد محترم کی وی تعزیت نا اظہار ہے، اللہ تعالیٰ مغفرت فرمائے انہاں نی والدہ کی۔ اج ایک پورا مہینہ ہوئی گیا انہاں نی والدہ کی فوت ہویاں۔ تو اللہ تعالیٰ اگے دعا ہے کہ اللہ تعالیٰ مائی صاحبہ کی جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرمائے اور استاد محترم کی لمبی عمر عطا فرمائے، انہاں نے بیٹیاں کی اور بالخصوص انہاں نے بیٹا جیڑا ہے ڈاکٹر بننے پے، اللہ تعالیٰ انہاں نے اس مشن کی کامیاب کرے اور اللہ تعالیٰ بہت ساریاں ہمتاں اور ترقیاں دے، اور ہمیشہ میریاں دعائیاں جیڑیاں استاد محترم نے نال ہیاں۔ اس نے تو علاوہ ذوالفقار ملک صاحب اگین شکریہ، آدم حسین صاحب آخنے کہ تساں نے والد محترم جیڑے ہن، او تساں پر بجا طور پر فخر نا اظہار کرنے ہوسن، اللہ تعالیٰ انہاں کی جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرمائے۔ بابر صاحب، بہت شکریہ، میں مشکور ہاں۔ بابر کشمیری صاحب، میں معذرت چاہنا، میں تساں، ماڑے ملخے نے لوک بہوں درویش لوک کے خون دینے واسطے پنڈی لاہور وی پہنچی جانے۔ اے بڑا درست پوائنٹ ہے۔ اساں کی اپنے گھراں وچ وی تکنا پینا پہلے، اور اس نے تو بعد جیڑا ہے باقی وی تکنا پیسی، لیکن اساں ضروری ہے۔ اچھا، پھر صاحب، اب میں تساں سوال کی جیڑا ہے تھوڑا جہا آخیا کہ تساں نی کسر نفسی آخی سکنا آ کہ تساں اس کی مطلب ہے نہیں ہائی لائٹ کرنا، لیکن مکی پتہ ہے کہ ایک کم چلنا پیا ہے اور وہ کم عوام نی فلاح واسطے آ، بہبود واسطے آ، وہ سارا کچھ ہے جیڑا کچھ تساں کرنے پے ہو بچیاں نی، غریباں نی حمایت اور سپورٹ واسطے۔ اج نا پروگرام جیڑا میں ڈائلسس سینٹر واسطے بالخصوص تاں رکھیا سی کہ اس نے نال لوکاں کی ایک تے آگاہی ہووے، ویسے بھی بے شمار آگاہیاں ہیں، لوکاں کی پتہ ہے، لیکن او لوک جیڑے کہ اللہ تعالیٰ نی طرفوں جنہاں کی دتا گیا یا مخیر حضرات جنہاں کی آخیا جانا ہے، او بھی ہے۔ اگر رمضان شریف نا مہینہ بھی اچھنا پیا، تو صاحب، اے دسو کہ ڈائلسس سینٹر واسطے وزٹ کرنے نا کیا طریقہ کار ہے؟ ایک تے اے دسی اوڑو، ڈائلسس سینٹر جیڑا ہے، ظاہر ہے ساریاں کی پتہ ہے کہ جیڑا تحصیل ہیڈ کوارٹر ہاسپٹل ہے، اس نی بلڈنگ وچ واقع ہے۔ یہ چیز دسو کہ کوئی اگر دوست اس حوالے نال ڈونیٹ کرنا چاہے، کوئی اس نے وچ حصہ پانا چاہے اپنی نیک کمائی نا، اس نے واسطے کیا کوئی طریقہ کار ہے؟ سر، پہلا سوال جیڑا وزٹنگ نا ہے، او تے اساں لوکاں کی عرض، ریکویسٹ کرنے ہیں کہ تساں کسے وقت بھی ورکنگ آورز وچ اچھو، اساں وزٹ کرو۔ ڈونیشن جیڑی ہے وہ اپنی جگہ ہے، لیکن وزٹ کرنے نال ایک اپریشیئیشن بھی ہونا ہے، اساں نی حوصلہ افزائی بھی ہونی ہے۔ مریض جیڑے نو خوش ہونے نے، کوئی اساں کی پچھن والا، تکن والا ہے۔ اس واسطے وزٹنگ جیڑی ہے نا جی، او میں ریکویسٹ کرتا ہوں، جیڑے ارد گرد ہیں، جیڑے دوست ہیں، او ضرور اچھن اساں کی وزٹ کرن۔ باقی ڈونیشن نے حوالے نال یہ ہے کہ اساں موسٹ ویلکم کرنے ہاں۔ اس نے وچ میں جس طرح اگے پہلے اوپننگ ریمارک وچ دسیا سی، خواہش تے سی کہ اساں چلاساں، لیکن اس نی ڈائلائسس سینٹر نی اگر تساں ہسٹری تکو تے جیڑا شروع ہویا سی، اس نے وچ کافی اپ ڈاؤنز اچھنے رہے۔ کوئی شخصیات اس نے جیڑا حصہ لینے رہے تے او ٹھیک ہوئی جانا رہیا، انہاں شخصیات نے مر جانے نال یا عدم دلچسپی نال اے پھر بحران نا شکار ہونا رہیا۔ ماڑی ذاتی خواہش اے سی کہ اے انڈیپینڈنٹلی سیلف فنڈنگ ہوئی جائے، کہ اے اس کی کسے شخص نی ضرورت نہ رہے، چاہے او منظور ہوئے یا کوئی ہور ہوئے۔ تے بندے واحد صاحب آنے جانے، لیکن اے بیماریاں وی اتھے رہسن تے مریض وی اتھے رہسن، تے اس سینٹر کی احسن طریقے نال چلنا چاہیے۔ اس نے وچ میں ایک ممبرشپ سکیم انٹروڈیوس کرائی سی۔ زیادہ تر اتھے یو کے وچ لوک ممبر سازی ہے، بلکہ ماڑی ریکویسٹ بھی ہے کہ وہ جتنے زیادہ ممبرشپ گھنن اساں نی، تے اے ادارہ خود کفیل ہوئی جاسی۔ اساں اتھے جڑا ہے 100 پاؤنڈ سالانہ ممبرشپ رکھی ہے، لیکن اے کوئی کہہ تے نہیں کسے پر کہ 100 ہے، او اس تو کم نہ بھی بنی سکنا، اس تو زیادہ نہ بھی بنی سکنا۔ ایک ایوریج جی سی۔ 100 پاؤنڈ کے واحد صاحب، ہفتے نے 2 پاؤنڈ بھی اگر رکھی ہو تو 100 سے زیادہ ہو جانا۔ لیکن انہاں 2 پاؤنڈاں نال سویرے اٹھی تے 2 پاؤنڈ ایک طرفہ رکھی ہوندے ہو، صدقے نی نیت نال۔ تے پتہ نہیں او دن تساں واسطے کتنیاں برکتاں گھنی تے آسی، کتنی تساں نی اولاد نی حفاظت کرسی، سارا کچھ۔ تے خواہش اے سی کہ ایک اساں نی ہیلتھی جی ممبرشپ ہوئی جائے، پھر اے کسے ایک بندے نا محتاج نہ رہا گا۔ تو او الحمدللہ رسپانس بڑا اچھا ہے۔ انگلینڈ وچ اساں نے بہت ممبر بنی چکے ہیں۔ اور خوشی نی گل اے ہے کہ لوکل سطح پر ڈڈیال وچ بہت لوگ اگے آ رہے ہیں اور وہ اپنی بساط نے مطابق سارے ممبرشپ لئی رہے ہیں۔ تے مزید بھی ریکویسٹ یہ ہوسی کہ جتنی ممبرشپ ودھسی جی، اس ادارے کی، یار، کوئی یہ ادارہ ہوا یا کوئی ہور، خوبصورت کرنی ہمیشہ اتھے گنجائش ہونی ہے۔ ایک چیز جڑی تساں پچھی بھی سی تے میں اس کی کوئی واضح جواب نہ دے سکیا۔ ایجوکیشن نے حوالے نال اساں ودن دس آرگنائزیشن اساں سسٹم شروع کیتا ہوا ہے۔ اس نے وچ اس وقت بھی اساں کول جڑے نے، وہ 100 نالوں زیادہ بچے جڑے اساں جنہاں نی کفالت کرنے پے، یہ ادارہ کرنا پیا۔ تے اس نے وچ تساں خوشی محسوس ہوسی کہ 10 ایسے طالب علم ہیں جڑے یونیورسٹی لیول تو فارغ ہوئی کے وہ کوئی نہ کوئی جاب کرنے پے۔ وہ اساں انہاں نے ایک وقت سی کہ وہ سیک کرنے سن کہ اساں نی کوئی مدد کرنا، لیکن ہن وہ اپنے اپنے کبے نے کفیل ہو گئے۔ ایجوکیشن نی خوبصورتی یہ ہے کہ وہ بندہ خود کفیل صرف نہیں ہونا، بلکہ کئی اور گھراں کی وہ نال کے ٹرنا ہے۔ 10 بچے ایسے نے جڑے کہ اس وقت وہ باروزگار، ایجوکیشن یونیورسٹی تو فارغ ہو گئے۔ اس تو علاوہ اس وقت جڑے ہیں اساں کول صاحب 100 نالوں زائد بچے نے، تن بچے ایم فل کرنے پے، 12 بچے نے ایسے بچے یا بچیاں جڑے کہ ماسٹر لیول تے کرنے پے، چھ بچے نے جڑے بی ایس، بی ایس سی اور بی ایس کرنے پے۔ ست، الحمدللہ، انہاں ساریاں کی یونیورسٹی فیس، بورڈنگ، ہر پورا جڑا نا، او اساں تعاون کرنا پیا، کیونکہ ماڑی خود سی اللہ نی طرفوں کوئی بیماری لگ جانی ہے نہیں۔ خدا نخواستہ کسے کی ہارٹ پیشنٹ ہے، وہ ایک باری بائی پاس کرائی ہوسی یا اللہ تعالیٰ اس کی صحت دے سی۔ یہ جڑا ڈائلاسس والا نا جی، یہ آن گوئنگ ایکسپینس ہے اور اتنا مہنگا ہے کہ تسی یقین منو کہ میں کچھ گھر جاننا ہاں، جنہاں کی ڈڈیال وچ، دور نی مثال نہ گھنو، ڈڈیال جے ایک اچھے خطے وچ جنہاں کی اپنیاں جائیداداں تک بیچنیاں پیاں، اپنے لوڈ ون کی کمفرٹ پرووائڈ کرنے، پرووائڈ کرنے۔ عمل اینڈ موسٹ جڑے لوگ دوست احباب تکنے پے، اس حوالے نال کشمیر بلڈ بینک، اس کے اخراجات 1,62,91,000 روپیہ جڑا سی اخراجات آئے۔ انکل عارف کیانی صاحب، بہت شکریہ۔ اقبال تبسم صاحب، ساڑے بھرا ڈڈیال وچوں آنے چوئے، منظور صاحب، نہ صرف ڈڈیال بلکہ گرد و نواح نے او لوگ جڑے گردیاں نے مریض ہے، انہاں واسطے انہاں نے اللہ دتہ چوہدری صاحب، اے ڈی صاحب سوال پوچھنے ہیں کہ کیا یہ ادارہ یو کے وچ رجسٹرڈ ہے؟ تے اکاؤنٹ لوکاں تک پہنچایا جائے، اگر نہیں تو اس کو رجسٹرڈ کیا جائے تاکہ ہر ماہ ڈائریکٹ ڈیبٹ سے لوگ سپورٹ کر سکیں آسانی سے، ہر ماہ اس ادارے کو مل جائے۔ چوہدری صاحب، کیا آخنے اس نے پر؟ جی، اے ڈی صاحب نی بڑی مہربانی، بڑی اچھی طرح انہاں توجہ مبذول کرائی ہے تے اچھے رجسٹرڈ ہوئی گیا ہے، اس نا چیریٹی رجسٹرڈ ہے، اس نے اکاؤنٹ وغیرہ بھی کھل گئے، تو وہ انشاءاللہ اساں فارورڈ کرساں۔ صحیح۔ سو، چوہدری صاحب، لک فارورڈ کرساں، میں تساں کی ہن اس نا اتھا نی برطانیہ وچ جیڑی خوبصورتی ہے، اتھا نی چیریٹی نی اور شفافیت جیڑی ہے، او سدھی ہے، ہر بندے کی ایکسس ہے اس نے اکاؤنٹ وچ۔ ایوری باڈی کین سی کتنے پیسے آئے ہیں، کتنے گئے ہیں، سارا کچھ، everything will be done straight away۔ چوہدری صاحب، 1 گھنٹہ 3 منٹ ہوئی گئے ساڑے کول بیٹھے ہاں۔ جیڑی ادارے نے متعلق زیادہ تر تساں نا ایک پیشن ہے، ایک مطلب ہے، اس نے پر بھی گلاں کیتیاں۔ ادارے تو علاوہ، میں اگر تذکرہ نہ کراں تو ماڑے خیال ہے زیادتی ہوسی کہ تساں نو کرن لگے، تساں نو بان لگے، لیکن مگی علم ہے، میں بانا ہاں۔ اور اے تساں نی کسر نفسی ہے کہ تساں اس نے پر ذکر نہ کرنے۔ فری ڈائلسس سینٹر اینڈ کڈنی سینٹر جڑا ہے، صرف ایک شاخ ہے تساں نے گریٹ کم نی، اللہ تعالیٰ تساں کی اس نا اجر عظیم دا ہے۔ اس نے تو علاوہ بلڈ ٹرانسفیوژن ہے، تھیلیسیمیا واسطے ہے، انہاں نے تساں کم کرنے ہو۔ راشن جڑا ہے، تساں نا ادارہ جڑا ہے، فیملی موسٹلی تساں نی ہے، لیکن ادارہ ہے، دوست ہے، احباب ہے تساں نے۔ فری راشن جڑا ہے، بیوہ عورتاں واسطے ہے، بے سہارا عورتاں واسطے دینے پہ، کدے ذکر نہیں آیا، نہ ہی استاد گل تاج صاحب ہوراں کدے پوسٹ لائی ہے تے نہ لوکاں کی پتہ ہے، لیکن اے بھی علم ہے۔ اس نے تو علاوہ بے شمار گھر بنوائے گئے، شیلٹر جڑے لوکاں کی پرووائیڈ کیتے گئے، انہاں نے چھتاں، انہاں نے دیواراں بنوائیاں گئیاں۔ اللہ تعالیٰ تساں کی توفیق دا ہے۔ ایجوکیشن نا تھوڑا جہا تذکرہ کیتا نے، یتیماں واسطے، اورفنز جڑے انہاں واسطے۔ اور اس تو علاوہ تساں ایک اور کم بھی کیتا ہے، جڑا کہ کھوہ کھنائے گئے، لوکاں کی بورنگ کرائی تے دتی گئی ہے اس ادارے نی طرفوں، ڈائلسس سینٹر نی طرفوں۔ اس نے تو علاوہ بے شمار اور چیزاں جس نا، جس واسطے ماڑا 1 گھنٹے نا پروگرام شاید بہت گھٹ ہے۔ لیکن میں اپنا ایک اخلاقی فریضہ سمجھنا ساں کہ اس کمے کی اجاگر کیتا جائے، کیونکہ تساں پر رہیا تاں تساں دا نہ کسے کی بانا آ، دا نہ ہی کسے کی گل کرنا آ۔ چھوڑ یارا، سوشل میڈیا پر کیا مطلب ہے کہ دو سبحان اللہ لبھی جاسی، ایک ماشاء اللہ لبھی جاسی، تے اللہ اللہ خیر صلی اللہ۔ لیکن میں اس پروگرام کی، آبجیکٹو جڑے سن ماڑے اس پروگرام واسطے، وہ اے سن کہ ماڑے ڈڈیال نا جڑا ایک چہرہ آ، اصل روپ جڑا آ، وہ لوکاں کی پتہ لگا کہ اساں اتھا کتیاں نیاں لڑائیاں واسطے مشہور نہ۔ Dadyal is not famous for drug dealing. Dadyal is not famous for بٹیرا بازی and stuff like that. Dadyal is famous for its great human cause. اے او ڈڈیال ہے جتھے نے باویاں، جتھے نے بزرگاں جڑا آ، 71 وچ جڑا جنگ لگی ہے، تے ملک پاکستان کی 11 11، 12 12 ایمبولینسز جڑیاں چائی تے منہ پر دتیاں نہ لو، تے مطلب ہے، اس خطے واسطے اے کم کیتا گیا۔ ڈڈیال لوک، جتھے بھی کم ہویا ہے، without going in any politics، اگے آئے تے لکھاں نی کروڑاں روپیہ جائی تے گورنمنٹاں کی، اداریاں کی، اے 2005 نا زلزلہ جڑا ہے، ایک بہت بڑی مثال ہے، جس نے واسطے لوک اتنیاں، میں ایسیاں ماواں اور دھیاں اور بھیناں کی جاننا ہے جنہاں اپنا زیور بیچی اڑیا کہ ساڑے ہم وطن جڑے نو بھکھے نہ مرن، شیلٹر تو بغیر نہ رہن۔ لیکن انہاں نا تذکرہ کدے بھی نہیں آیا، کیونکہ وہ فیس بک نہیں استعمال کرنے کہ لوکاں کی پتہ لگا۔ لیکن میں تساں کی تاں اس نے پروگرام وچ آننا چاہنا سا، اور میں آپ کنفیس کرنا ہے اوپنلی کہ ساڑی بھی کمزوری ہے، جڑے سوشل میڈیا جڑے اساں یوز کرنے والے، انہاں نی بھی کمزوری ہے کہ ڈڈیال نا او گڈ ورک جڑا آ، او گڈ ورک جڑا کہ اساں نے بڑے وڈیرے کرنے پے، کیونکہ اساں ایک گراں وچ رہنے آں، اساں ایک بیڑے وچ رہنے آں، خطہ اندرال ایک چھوٹا جا بیڑا آ، جس وچ اساں ایک دوسرے کی گزشتہ ستاں اٹھاں پوڑیاں تو جاننے آئے آں، اور اے ایک بڑی خوبصورت جا ساڑا ایٹموسفیئر ہے۔ تو صاحب، اے دسو کہ ڈائلسس سینٹر بھی ہے، باقی جڑا بھی اللہ تعالیٰ تساں کی دتے آ، اس نے وچ توفیق ہے، اس نے مطابق ہونا پیا آ۔ ناؤ تھوڑا جا اس نے چوں آؤٹ آف باکس اچھنے آ۔ ڈڈیال وچ اس جڑی ریسنٹ کرائسس ہے، کرونا نی، کووڈ 19 نی، سارا کچھ ہے، اس نے واسطے بڑیاں جنرسٹیز جڑیاں ڈیولپ ہوئیاں نے، لوکاں نیاں بڑیاں مثالاں قائم ہوئیاں اس خطے وچ۔ مکی علم ہے کہ اتھا بے شمار لوک ایسے نے، and again, they not on social media, neither on local media۔ انہاں لوکاں کی سپورٹ کیتا ہے، کیتا ہے، سارا کچھ ہے۔ چوہدری صاحب، تساں برطانیہ وی تکیا، بڑا ایک عمر نا حصہ گزاریا نے، ملکاں وچ وی تکیا نے، امپروومنٹ نے حوالے نال لوکاں کی اتھے زیادہ تو زیادہ جیڑا ہے سینٹرلائز کرنے واسطے ایفرٹس جیڑیاں، اور ریزن وائی میں یوز کرنا ہے سینٹرلائزیشن نا ورڈ، بیکاز ڈڈیال تو جیڑیاں سپیسیفکلی جتھا ماڑا تے تساں نا آبائی گھر ہے، اتھے اتنی شکایات اے سن کہ ایک ایک بندہ جیڑا چار چار واری راشن گھنی گیا آ۔ اور مطلب ہے کوئی آرگنائزیشنل جیڑا ہے سٹرکچر ناٹ ان پلیس۔ تساں کیا محسوس کرنے ہو کہ اساں کی کیا کرنا چاہیے، being as a person who actually been involved in this sort of work for many years، کیا تھنک کرنے ہو کہ اساں کی کس چیزاں نی کمی ہے؟ سر، بہت ضروری چیز ہے۔ جس طرح تساں اگے دسیا نا کہ اے واقعہ ہی اس قسم نے شنید ہے کہ ایک بندے نے چار چار دفعہ بھی راشن گھندے نے۔ تے کچھ ایسے لوگ بھی ہے کہ جیڑے اجے منہ کھولی نہیں سکے یا اپروچ نہیں کری سکے، وہ بیچارے اجے منتظر ہی بیٹھے پے۔ اس نے وچ میں جیڑی دوستاں نال گل کیتی سی، تے ریکویسٹ یہ کیتی سی کہ وی شیئر دا انفارمیشن۔ اس وقت جیڑے ادارے اتھے تقسیم کرنے پے نے جی، جیڑے الرٹ ہیں، او جیڑے میجر ہیں، او کشمیر بلڈ بینک، ینگ بلڈ بینک والے، یا ایک دو ہور جیڑے ہیں، سارے نے نام نہیں لینا۔ تے او اگر انہاں کی ساریاں کی جیڑا نا او آپس وچ شیئر دا انفارمیشن، لسٹنگ جیڑیاں یا نا جی، او یا ایک کوئی سینٹرلائز کری ہون یا ایک کوئی فوکل پوائنٹ ایسا ہوگا جیڑا کہ او کمپیوٹرائز کری کے جائے، کیونکہ اے ایک عارضی جیا نہیں، اے اللہ تعالیٰ معاف کرے، اے کوئی لمبا سلسلہ بھی چل سکتا۔ ایک دفعہ اسی ساری دوڑ لا کے ایک کرے، چار دفعہ راشن پہنچا دیں، اگلے چار بھول جان، تو وہ مسئلے بن سن۔ اس طرح کہ انفارمیشن شیئر سسٹم کوئی تا بنانا چاہیے، چاہے اس کی کمپیوٹرائز کری ہون، شناختی کارڈ نے حوالے نال کری ہون، جڑا ایک آدمی کسی جگہ پہنچانا تو انفارمیشن ساری چلی جائے۔ اور وہ بیسکلی سارے لوگوں کی ریکویسٹ کیتی جائے کہ اے چار ادارے ہیں، دو ادارے ہیں جنہاں نے سپرد کیتا جائے، بجائے اس نے کہ انڈیویجولی دوڑ دھوپ کیتی جائے۔ تو ماڑے خیال چ کوئی زیادہ مشکل کم نہیں اس کے کیتا جائے سکتا۔ ٹھیک۔ جی صاحب، last round of comments we will take and جڑا ہے اس نے پر کرساں، ارسلان سلطانی صاحب، شکریہ تساں نا، اللہ تعالیٰ تساں کی بھی زندگی دے جی، تساں واسطے دعا نا اظہار کیتا نے۔ ساڑے بھرا ہے نمبردار طارق صاحب، تساں واسطے نیک خواہشات نا اظہار کیتا نے۔ ساڑے دوست تے چھوٹے بھائی ہے زویب صادق صاحب، کنڈور اینڈ برمنگھم، آنن کہ چوہدری صاحب تساں نا بڑا ایک ویژن ہے، اللہ تعالیٰ تساں کی ایک بڑی ٹیم دتی ہے جڑے تساں نا کم کرنی پیا، ہزاراں لوگ تساں پر اعتماد کرنے پے۔ تھینک یو زویب۔ اور انکل یاسین چوہان صاحب آنن کہ تساں نا، یاسین چوہان صاحب بہت شکریہ، اللہ تعالیٰ زندگی دے تساں کی۔ اپنے چوہدری صحبت علی صاحب سلام پیش کرنے پے جی، بہت شکریہ چوہدری صاحب، مشکور ہاں تساں نا۔ اپنا چوہدری اللہ دتا ایڈی صاحب، تساں نے الفاظ ہے اور میں اس نا قابل نہ، اور انکل صابر صاحب تکنے پے آف چھترو، بہت شکریہ چوہدری صاحب۔ آخر پرشن ہے چوہدری صاحب، اور آخر پر اے دسو کہ ٹھیک ہے، ڈڈیال وچ ایفرٹس جڑیاں انہاں کی سینٹرلائز کرنے نی ضرورت ہے۔ We need more coordination, we need more effective response. Number of incident being reported where number of people been taking food from one place and then from other place and other place. اے ساریاں چیزاں جڑیاں اوبویسلی حوصلہ شکنی کرنیاں انہاں لوکاں نیاں جڑے لوک جنرسٹی وچ اور خدمت کرنا چاہنے نے، غریباں نی سپورٹ کرنا چاہنے نے، سارا کچھ ہے۔ Coming back to your thalassemia project, اس نے پرشن ہے ڈڈیال وچ ینگ بلڈ بینک جڑا ہے، ایک بڑا ایک باوقار قسم نا ناں بنی تے ابھریا ہے۔ ینگ بلڈ بینک جڑا ہے، آئی ہوپ کہ تساں کی اس سپورٹ کیتی ہے۔ Do you have any word to describe them? سر، اے تنظیماں بہت ایفیشنٹلی کم کرنیاں پیاں۔ ینگ بلڈ بینک ہن بڑا اتنا لمبا عرصہ نہیں ہوئی گیا وہ وجود وچ آئے نے، کیونکہ اے کشمیر بلڈ بینک نا ہی ایک حصہ ہونے سن، جتھا تک میرے پتہ ہے۔ علادہ ہوئی کہ انہوں نے واقعی بڑی ایک نام بنوایا ہے ڈڈیال وچ۔ تے اساں تے میں کہنا ہے کہ جیڑا اساں نے تعاون نال جتھا تک تعلق ہے، اساں نے پہلے کشمیر بلڈ بینک والے وی تعاون کیتا ہے، پھر ینگ بلڈ بینک والے وی تعاون کیتا ہے۔ اس وقت جیڑا اساں تھوڑے جے انڈیپینڈنٹ جا رہے ہاں، دوواں کی ریکویسٹ ہونی ہے، ینگ آلیاں کی وی، کشمیر آلیاں کی وی، میلاد آلیاں کی وی، کہ جیڑے وی کوئی ہن، تساں کول وی لسٹڈ بچے ہن، تے او اساں آلے پاسے ریفرل کریا کرو۔ کیونکہ اگر کشمیر بینک والے کرن گے یا بلڈ والے، ینگ والے کرن گے یا میلاد والے کرن گے، او ٹھیک ہے، بلڈ تے او ڈونیٹ کری ہونے، لیکن جیڑے اوور ہیڈز ٹو دا پیشنٹ ہونے، او پھر بیچارے پیشنٹ کی بیئر کرنے پے۔ تے اساں جیڑے ہیں، وی دیئر، اساں فائنینشلی انہاں کی کیٹر کرنا پیا۔ اگر ینگ والے وی اور کشمیر والے وی اور میلاد والے وی اگر ایک تھوڑا جہا اساں نال مزید اور تعاون ودھائی ہون کہ جیڑے انہاں کول وی لسٹڈ بندے ہن، انہاں کی ریفرل کری ہون اساں نے پاسے، ہن تو او دینے ہی دینے، تاکہ پھر جیڑے او مریض ہے انہاں کی کوئی فائنینشلی جیڑا نا انہاں واسطے بحران پیدا نہ ہووے۔ اور جس طرح تساں پہلے کہی چکے کہ اے جیڑیاں ننویاں جیاں کلیاں جنہاں کی بلڈ ڈونیٹ کیتا جانا، یقین منو جلے میں ذاتی طور تے جانا ہے انہاں کی سلام کرنے واسطے، تے میں جانا جس وقت حاضری دینا ہے تے ساریاں بیڈاں تے، ڈائلائسس سائیڈ تے وی اور تھیلیسیمیا سائیڈ تے وی، او مسکرانے چہرے، او بڑے تشکر نے آنسو۔ تے اے اساں ہر کسے کی شکریہ، شکریہ جیڑا، وحید صاحب، جیڑا اپنے نال کوئی کسے تساں منگی تے دعا کرانے ہو کہ اساں واسطے دعا کر، اللہ تعالیٰ ہر دعا وچ اثر کرنا ہے، لیکن بغیر آخیے او جیڑی دلا چوں دعا نکلدی نا، اس نی کچھ اپنا ہی ایک مقام ہونا ہے۔ تے اے او فرشتے ہیں جنہاں صحیح۔ چوہدری صاحب، ایک دو اور کمنٹس، تے اس نے تو بعد تساں کول کلوزنگ ریمارکس کنساں۔ آدم حسین جیڑے ن، او لکھنے پے کہ میں جیڑا آ خوش ہاں، I'm so happy you help poor people next door to you, build them a large house in Ban Sain. I tell everyone about you. Thank you, Adam. چوہدری صاحب کی کوئی پتہ نہیں آدم کون ہے، تے کوئی پتہ نہیں، لیکن میکی پتہ وی نہیں، لیکن لوک جیڑے تکنے ن کم تے اپریشیٹ کرنے ن، اینڈ آئی ہوپ کہ اللہ تعالیٰ نی ذات جیڑی ہے، اس چیز کی مزید جاری و ساری رکھے۔ انکل ولایت حیدر صاحب آخنے ن، علاقے واسطے تساں نی خدمات جیڑیاں لائق تحسین ہیاں، تساں کی اللہ تعالیٰ اجر عظیم عطا فرمائے۔ بہت شکریہ چاچا ذوالفقار ملک، اگین تساں شکریہ۔ انجینئر ذیشان الطاف آخنے ن کہ اچھو اساں مریضاں نی اس دفعہ مدد کراں، انہاں کی اپنی زکوٰۃ جیڑی ہے ڈائلسس سینٹر کی دیاں، ڈڈیال نے فری ڈائلسس سینٹر کی سینکڑاں مریضاں نیاں زندگیاں جیڑیاں ن انہاں کی برقرار رکھنے چ مدد فراہم کراں، تاکہ اے سلسلہ جیڑا آ اساں تو بعد وی جاری رہے، اچھنے آلیاں نسلاں۔ چوہدری صاحب، ذاتی طور پر ایک سوال کرساں، اس نی جرات کرساں، جسارت کرساں۔ اللہ تعالیٰ بے شمار دتے ہے تساں کی، لیکن میں تساں نے دلے وچ ذرا ٹٹولنا چاہنا ہاں، تساں نے ذات کی، پرسنالٹی کی۔ جس وقت اے مریض جیڑے ن صحت یاب ہوئی جانے ن، ڈائلسس ہوئی جانے ن، یا کسا کی تھوڑا بہت جیڑا تساں کی اللہ تعالیٰ بے شمار جیڑا اپنا مال دتے ہے، اس نے وچ کوئی گل کرنے ہو، کوئی ایسا کوئی واقعہ ذہن وچ آیا کہ جس نے وچ تساں اپنے آپے کی انسپائر کیتا ہوا؟ ذاتی طور پر جیڑا ایک بیڈ اپر جیڑا سینے ہو، تے راتی سینے تو پہلے سینا جیڑا ہونا، او اساں دعا منگنے آں کہ یا اللہ، اے سینا جیڑا ہے مرنے نے برابر ہونا، صبح اٹھساں یا نہ ہوساں۔ کوئی ایسا واقعہ وی کوئی ذہن وچ ہے، یا اگر کوئی ذہن وچ ہے تو شیئر کری سکنے ہو، جس نے وچ تساں کی قلبی طور پر، ذہنی طور پر، روحانی طور پر مسرت ہوئی ہوئے، انر سیلف جیڑا ہے تساں نا سیٹسفائی ہویا ہوئے کہ میں یرا ایک معمولی جا انسان ہاں، لیکن اللہ پاک میکی تھوڑی جی توفیق دئی ہوئی ہے۔ تے کوئی ایسا واقعہ جیڑا اکھاں چ تساں نے اتھرو آئی گئے ہون، واقعہ کوئی ہے کوئی ذہن وچ؟ سر، امیڈیٹلی تو کوئی ایسا نہیں ہے، لیکن خواہش اور تمنا ضرور ہے کہ ہن زندگی نے بڑی آخری ایام وچ پہنچی چکے ہیں۔ تے اللہ تعالیٰ نا جتنا شکر ادا کراں، شاید ماڑے کول الفاظ نہیں، تے میں کر وی نہ سکنا۔ میں اس دے قابل نہ ساں اور نہ ہے ہاں۔ جتنی اللہ تعالیٰ نے عنایت کیتی ہے کہ اولاد، عزت، لوکاں نے دلاں جیہڑی عزت دتی، میرے خیال ہے کہ او تاں سب نالوں تے جتنا میں کیا کم ہے، اے اللہ تعالیٰ نی دین ہے۔ باقی دولت، پیسہ اچھنا جانا صرف ماڑے کول نہیں، میں کوئی نہ اتنا اچھنا جنہاں کول شمار ہی نہیں پیسے نا۔ لیکن جیہڑا ہے آ، میں شاید اس نے قابل وی نہ ساں، لیکن اللہ تعالیٰ دتا۔ ہن دعا اے ہے، آرزو اے ہے، التجا اے ہے، دوستاں سنگیاں کی وی آکھساں کہ اگر ماڑے حق وچ کوئی دعا کری سکنا تے اے کرن کہ جیہڑے باقی زندگی نے ایام ہن، او اللہ تعالیٰ مکی انہاں کماں آلے پاسے لائی رکھے۔ تے او جیہڑی ابدی زندگی ہے نا، اس نی تیاری واسطے کچھ ماڑے کول کرائی گھنے۔ تے اللہ تعالیٰ مکی ہمت وی دے، آمین۔ توفیق وی دے، آمین۔ اور اس پاسے لائی رکھے۔ آمین۔ چوہدری منظور صاحب، ماڑے واسطے تھوڑا جی اپنا وقت